نبيء جو استقبال ۽ welcome Taif جي واديء ۾ پٿر سين پاڻي سين ٿئي ٿو. ايترا الله جي نبيء جي جسم ۾ پٿر لڳين ٿا جي رت هڙي ني پڳي ۾ جتيء ۾ ڄمي وڃي ٿو. تڙپ اٺتا هون جب طائف ڪا منظر ياد آتا هي ڪه زخمون سي ڀرا جسم پيمبر ياد آتا هي وو پٿر مارتي ٿي آپ جس جانب گذرتي ٿي محمد مصطفيٰ پھر ڀي دعاء خير ڪرتي ٿي حد نخله پي آ پهچي هوئي خسته دل غمگين. وو چاند پي جا ڪي لوٽ آيا اتني سي ادا پي اترايا وو چاند پي جا ڪي لوٽ آيا اتني سي ادا پي اترايا. وو عرش معليٰ قرب خدا سدره ڪي بلندي ڪيا جاني تيري معراج ڪي تو لوح و قلم تڪ پهنچا تيري معراج ڪي تو لوح و قلم تڪ پهنچا ميري معراج ڪي مين تيري قدمون تڪ پهنچا ميري معراج ڪي مين تيري قدمون تڪ پهنچا حاضرين جمعه بزرگو نوجوان دوستو! اڄ جمعي جو خطبي جو موضوع آهي معراج جو پيغام. معراج پان خطبي جي اندر تقريرن جي اندر سڻون پيا معراج جي واقعي جي باري ۾ جي الله جي نبي کي الله معراج ڪرايو ۽ ستين آسمان مٿي الله ڪوٺايو ۽ انشاء الله اڄ هن مٿان قرآن حديث جي روشني ۾ ٿورو تبصرو ٿيندو. پهرين اچو ته معراج جو واقعو پيش ڪري لاهيو. ان جو بيڪ گرائونڊ ڪهڙو آهي. الله رب العالمين الله جي رسول کي ستين آسمان مٿي ڪوٺائين ڪري لا. ان جو سبب ۽ ڪاڻ پهرين سمجهندا هلون ته واقعو پاڻ کي بروبر سمجهه ۾ اچي ويندو. الله جي نبيء کي الله نبي بنائي تنهن کي ڏهه ورهيه ٿي ويا هئا. ڏهه ورهيه سوديء، ڏهه نبوت جنهن کي چواجي. جي نبي بنيو تنهن پٺيان ڏهه ورهيه رهي. الله جي نبي جي زندگي ۾ اهڙا ٽي چار حادثا پيش آيا. جنهن حادثي الله جي نبيء کي غمگين ڪري وڌو، جهوري وڌو. ان جن ورهيه هي حادثا پيش آيا، ان ورهيه کي مؤرخين عام الحزن جو ورهيه چيو، يعني ڏکين جو ورهيه، غم جو ورهيه. هو واقعا ڪيا هئا؟ هڪڙو واقعو ته هي هو جي الله جي نبيء کي ۽ الله جي نبيء جهڙا جيترا هئا ايمان وارا انهي جو مڪي وارين بائيڪاٽ ڪري وڌو. نه انهي سي پڇڻو نه انهي سي ليتي ڏيتي نه ويا وڌاڻو نه اچڻو وڃڻو مڙئي بند. شعب ابي طالب، الله جي نبيء جا ڪاڪا ابو طالب انهي جي هڪڙي گهاٽي هئي، جنهن جو نالو شعب ابي طالب هو. ان ۾ ٽئين ورهيه سوديء الله جا نبي ۽ الله جي نبيء ڀيرا جيڪو ايمان وارا هئا، مڙئي ٽئين ورهيه ان گهاٽي ۾ قيد هئا. ابو طالب پڻ اڃا مسلمان ڪين ٿيو، پر نبيء جي وجه سين ابو طالب پڻ ان گهاٽيء ۾ ٽئين ورهيه سوديء قيد هئا. حتيٰ ڪه مؤرخين لکين ته ڦاڪا ايترا ٿيا جي صحابه چين ته ڪيئي ڪيئي ڏينهن اسان کي وڻي جا پن کيڻا پيا. ڪيئي ڪيئي ڏينهن سوديء ڪڙيلا راسن پاڻي مڙهه اچي جو بند ٿي ويو هو. ڪيئي ڪيئي ڏينهن صحابه چين ته وڻي جا پن کائي ني اسان زندگي گذاري. پوء جڏهن پائخاني لاء ويندا هئاسين ته جهڙي طرح ٻڪري، رڍ، مال، پن کائي ني پائخانو ڪيئن ڪري اهڙو اسان جو پائخانو هوندو هو. هي ڏک ڏسي ني صحابه پانسوديء دين پڄايو آهي. هي دين پان کي ائين مفت ۾ ناهي ملي ويو. ان پٺيان صحابه جون قربانيون هي جيڪو پان سڻون پيا. پوء هڪڙو شخص انهي مجانو ڪفار مڪه مجانو جو جنهن جو نالو مطعم بن عدي هو، ان جي ضمير ملامت ڪئي ته هي ته پان کوٽو ڪيون ٿا، پان کيون پيون پيا، بازارين ۾ ڦرون پيا، هي 3 ورهيه سوديء. ڪڏهن پنهنجي ضمير ملامت ڪئين؟ پنهنجي سماج ۾ اهڙا ڪيئي واقعا پيدا ٿين ٿا. پنهنجا ضمير مري ويا آهن. پنهنجا ضمير. هڪڙو غير مسلمان هو. هڪڙو غير مسلمان ان جو ضمير جاڳيو، ان جي ضمير ان کي ملامت ڪئين. جي الله جا نبي ۽ الله جي نبيء مٿي ايمان ڳنهي وارا تري ورهيه سوڌي ان گهاٽيء ۾ بند پيا ئي نه هئڻ کپي. اتان ڪڏي ۾ اچي ٿو ڪڙي غير مسلمان جي ضمير ملامت ڪئين. اڄ پنهنجي سماج ۽ معاشري ۾ اهڙا ڪيئي واقعا پيدا ٿيندا پر اڄ پنهنجا ضمير مري چڪا آهن. هڪڙو واقعو هي پيدا ٿيو، ٻيو ابو طالب جيڪو الله جي نبيء جا مڻيا وڏا سپورٽر هئا. مڪي جي اندر جنهن سوڌي ابو طالب زنده هئا ڪنهن جي مجال نه هئي جي الله جي نبيء کي ڪي چئي سگهي. الله جي نبيء جو وڏو سهارو هو. ابو طالب جي وفات ٿي وئي، گذاري ويا ۽ الله جي نبي جي گهر واري حضرت خديجه رضي الله تعالٰي عنها هي پڻ الله جي نبي جي وڏي سپورٽر هئي، وڏي مددگار هئي، هي پڻ انهيء ورهيه گذاري وئي. هڪ ٻئي پٺيان حادثا پيش آيا. خديجه جيڪو الله جي نبي کي دلاسو ڏيندي، ڪلا والله لا يخزيڪ الله ابدا. جڏهن ڪڏهن الله جي نبي پريشان ٿيندا هئا، حضرت خديجه دلاسو ڏيندي هئي جي منهنجا آقا پريشان نه ٿيو، ڏک نه ڪيو، الله رب العالمين اوهان جي مدد ڪئي. ايتري لاء ڪري الله جي نبي فرمائي جي الدنيا ڪلها متاع وخير متاع الدنيا المرأة الصالحه. نيڪ گهر واري جنهن انسان کي ملي وئي هو دنيا ۽ آخرت ۾ ڪامياب. گهر واري نه، الله جي نبي گهر واري نه ئي چئي، مرات الصالحه نيڪ گهر واري، جيڪو هن ۾ هن کي دنيا جي ڪم ۾ پڻ هن جي مدد ڪري ۽ آخرت جي ڪم ۾ پڻ هن جي مدد ڪري، اها آهي نيڪ گهر واري. حضرت خديجه پڻ گذاري وئي. پوء الله جي نبي طائف وڃي ٿا، طائف، مڪي ۾ تبليغ ڪيان، ڪو سڻي لاء تيار نه ٿيو. الله جي نبي کي اهڙو ٿيو جو آئون طائف وڃان، عمري تي يار وڃان ته ماشاء الله ڪيتريون سهولتون هئي، جي هاڻي مڪي وڃون ٿا، مديني، طائف جي پڻ آکي زيارت نصيب ٿئي ٿي. الله جا نبي طائف وڃي ٿا، جي مان نه طائف وارا. منهنجو، منهنجي ڳالهه مڃين، مون مٿي ايمان ڳنهي اچين. ڏهه ڏينهن الله جي نبي طائف ۾ وهين ٿا، پر ڪو سڙي لاء تيار نه ٿو ٿئي. جڏهن پاڇا اچين ٿا، طائف جا جيڪو بدمعاش هئا، جيڪو غنڊا هئا، اهي نبيء پٺيان لڳي وڃين ٿا ۽ الله جي نبيء جو استقبال طائف ۾ ڦلين ۽ هارين سين نه ٿو ٿئي، پٿرين سين ٿئي ٿو استقبال. نبيء جو استقبال ۽ welcome Taif جي واديء ۾ پٿر سين ۽ پاڻي سين ٿئي ٿو. ايترا الله جي نبيء جي جسم ۾ پٿر لڳين ٿا جي رت هڙين ۽ پڳي ۾ جتيء ۾ ڄمي وڃي ٿو. هڪڙي شاعر طائف جو سڄو واقعو پڻ جي شعر ۾ نقش و پيچ ۽ ياسر ۾ آئون بيان ڪئي ٿو هلان. شاعر چئي ٿو تڙپ اٺتا هون جب طائف ڪا منظر ياد آتا هي. تڙپ اٺتا هون جب طائف ڪا منظر ياد آتا هي ڪه زخمون سي ڀرا جسم پيمبر ياد آتا هي وو پٿر مارتي ٿي آپ جس جانب گذرتي ٿي محمد مصطفيٰ ڦر ڀي دعاء خير ڪرتي ٿي حد نخله پي آ پهچي هوئي خسته دل غمگين وهان چشمه پي آ ڪر زخم ڌوئي پٽيان باندي يه حالت ديکي حضرت ڪي فرشتون ني ڪها آڪر. الله جي نبي کي جڏهن زخمي ٿيا فرشتي جڏهن الله رب العالمين نبي جي حالت ڏٺي فرشتي کي هلائين پهاڙي فرشتا پڻ آيا ني جبريل پڻ آيو. يه حالت ديکي حضرت ڪي فرشتون ني ڪها آڪر ڪهو تو پيس دين اس قوم ڪو پهاڙون سي ٽڪرا ڪر. اي الله جا نبي! جيڪڏهن اوهين چاهيو ته انهي طائف وارن جيڪو اوهان سين سلوڪ ڪيو الله مڙئي ڏسي ڳڻي. الله اسان کي هلائين، جي وڃو منهنجي محبوب کي پڇو، جيڪڏهن اوهين چاهيو ته انهي طائف وارن کي ٻي ڏونگرن جي وچ ۾ اٽي واري جيئن پي وڃو. حڪم ڪيو. फरमाया कि मैं आया नहीं हूँ कहरो गजब बनकर, मैं आया हूँ इस जहां में रहमतुल लिल आलमीन बनकर। अल्लाह जे नबी फरमाए, अल्लाह मूंखे रहमतुल लिल आलमीन बनाए करे दुनिया में हलाए। जेकॾहिं नथा मञे, मूंखे उम्मीद आहे जे इन्ही जी अचण वारी नस्ल तौहीद वारी हूंदी। त ही मड़े वाक़िया जॾहिं अल्लाह जे नबी से पेश थिया, हिकिड़े तरह हज़रत आयशा अल्लाह जे नबी खे सवाल कया जे अल्लाह जे नबी, ओहद वारे ॾींहं खां वधारे को ॾुखियो ॾींहुं आ मथे आयो? जंग ओहद। जंग ओहद में कहिड़ो थियो? अल्लाह जे नबीअ जा ॾंद मुबारक झुरी पिया हुआ। अल्लाह जो नबी हिकिड़े खॾे में छणी पियो, ज़ख़्मी थी पियो, मथो फाटी पियो। ओहद में नबीअ से जेको सुलूक कयऊं, मथो फाटी पियो। उन वक़्त अल्लाह जे नबी फरमाए, कैफ़ा युफ़लिहु क़ौमन क़द शज्जू रास नबिय्यिहिम, उहो क़ौम कॾहिं कामयाब नथी थी सघे जंहिं पंहिंजे नबीअ जो मथो फाड़े विधो। हज़रत आयशा अल्लाह जे नबी खे फरमाए, अञा ॾुखियो ॾींहुं को मां मथे आयो? अल्लाह जे नबी फरमाए, हा आयशा, उहो तनो वधारे ताइफ़ वारो जेको ॾींहुं हुई मूं मथे ॾुखियो ॾींहुं। त मड़े अल्लाह जे नबीअ खे जेको ग़म पुॻो, त अल्लाह रब्बुल आलमीन पिट वटि को ठाहे। हिकिड़ो मिसाल ॾियां के कंहिं औरत जो धणी गुज़ारे वञे, 4 महीना 2 ॾींहं उहा औरत इद्दत में वेही, पोइ हुन औरत जा कुटुंब वारा भाउ उनखे कोठे वञे करे। हीउ इस्लाम जो तरीक़ो न आहे, पाण ईअं सम्झो जेको इस्लाम जो तरीक़ो आहे, पाण हिकिड़ो रिवाज आहे। कुरेला त हुनजो ग़म हल्को थी वञे, उन मथे जेको आफ़त आई आहे, उनखे घर कोठे विया, 4 महीना 2 ॾींहं हिकिड़े हंधि इद्दत में वेठी हुई, त थोरो ग़म हल्को थी वञे, ग़म भुलाए वञे। त अल्लाह जे नबीअ खे जेको पे दर पे ग़म जेको पुॻाओ, अबू तालिब गुज़ारे वियो, अल्लाह जे नबी जी घर वारी हज़रत ख़दीजा, जंहिंजे अल्लाह जे नबी सॼी ज़िंदगी न भुलिया। हिकिड़े पर हज़रत आयशा चए, अल्लाह जे नबी असां जवान घर वारी वटि वेठी हुयूं, आयशा त हज़रत ख़दीजा त पूरी वई। अल्लाह जे नबी फरमाए, आयशा, ख़दीजा जहिड़ी मूंखे को घर वारी न आहे। उहो घर वारी वफ़ात करे वई। अल्लाह जे नबीअ खे ताइफ़ जे मैदान में पत्थर लॻा, तैर अल्लाह रब्बुल आलमीन अल्लाह जे नबी जो ग़म बुलाए लाइ करे सते आसमान मथे अल्लाह जे नबीअ खे मेराज करे। हाणे हीअ मेराज कीअं थई? अल्लाह जे नबी अलैहि सलातु वस्सलाम सते आसमान मथे विया। हिकिड़ी तफ़सील आहे, वॾी वॾो मौज़ू आहे, पर हिन खे मां शॉर्ट कट कंदा हुआ। अल्लाह जे नबी फरमायो त आउं हतीम जे आड़ ते आराम से सुतो पियो हुउसि। हतीम हज़रत जिब्रील अल्लाह जे नबी वटि अचनि था ऐं अल्लाह जे नबीअ जो सीनो मुबारक हितानो कई ते नाई सूदीअ चाक करे में अचे थो, जहिड़ी तरह डॉक्टर ऑपरेशन कई था, ओपन हार्ट सर्जरी। अल्लाह जे नबी जे दिलि मुबारक खे कढे में अचे थो। अल्लाह जे नबी फरमाई त हिकिड़ी जिब्रील वटि सोन जी प्लेट हुई जेको ईमान से भरियल हुई, उन जे अंदरि अल्लाह जे नबीअ जे दिलि खे धूते में अचे थो। पोइ वरी दिलि अल्लाह जे नबीअ जो उन ई जॻह मथे फिट करे में अचे थो। पोइ मस्जिद हराम जेको काबुर, जंहिंजो ज़िक्र अल्लाह क़ुरान में हिन वाक़िए जो बयानु कयईं, सुब्हानल्लज़ी अस्रा बिअब्दिही लैलन मिनल मस्जिदिल हराम इलल मस्जिदिल अक़सा। बाबरकत उहो ज़ात जंहिं पंहिंजे बंदे खे हिकिड़ी राति में मस्जिद हराम वटां वठी करे मस्जिद अक़सा जो सफ़र कराए। अल्लाह रब्बुल आलमीन मस्जिद हराम यानी काबो, मस्जिद अक़सा यानी बैतुल मुक़द्दस, मस्जिद हराम वटां कंदे बैतुल मुक़द्दस मथे हज़रत जिब्रील अल्लाह जे नबी खे कोठे वियो। उन मस्जिद में अल्लाह जे नबी हिकु आदम वटां कंदे ईसा सूदी तमाम नबी जी इमामत कराए। बैतुल मुक़द्दस में बलन मुरसल पुठिया मिड़े मुरसल। मौला साहिब फरमाए, बैतुल मुक़द्दस में बलन मुरसल पुठिया मिड़े मुरसलन, नियत नमाज़ो निर्मलन आयो जॾहिं अरबी नबी। نبي جي امامت ڪرائي ۽ الله رب العالمين تمام نبين جو الله جي نبي کي امام بنائي وٺي. پوء هتانو الله جي نبي عليه الصلوة والسلام کي حضرت جبرئيل ستين آسمان مٿي ڪوٺي وڃي ٿو. هو سواري هئي براق جنهن جو نالو هو. ان براق مٿي حضرت جبرئيل الله جي نبي کي سوار ڪري ني پهلي آسمان مٿي پڄائين ٿا جيڪو دنياوي آسمان آهي. اتي پڄي ڪري ني حضرت جبرئيل آسمان جو دروازو ٺڪائين ٿا. پڇي ۾ اچي ٿو ڪير؟ جبرئيل چئين ٿا آئون جبرئيل ئي آهيان. ان ۾ جانو ڪئي مسئلا پاڻ کي انهي حديث ۾ جانو واقعي ۾ جانو پيدا ٿين ٿا. پهرين ڳالهه ته هي جيڪو الله رب العالمين قرآن ۾ نبي جا جيڪو واقعا ذڪر ڪيا هي هڪڙي عبرت لا ڪري ذڪر ڪيا. ائين ناهي جي واقعا سڻو ۽ مزو ڏني ۽ هليا وڃو اهڙو ناهي. بلڪه انهي واقعي پٺيان ڪئي ڪهاڻي، ڪئي انسان کي انهي واقعي ۾ جانو سبق ملي ٿو. انهي واقعي ۾ جانو پاس سبق کڻي نه جو ٿيون. جبريل پهلي آسمان مٿي وڃي نه ٺڪائين. معلوم ٿيو ته ڪنهن جي گهر وڃو ته پهرين پان او ڊهلي يا ڪماڙ وهي پان کي ٺڪاڻو کپي. رضا گهرائڻي کپي. فرشتي پڇيو جي ڪير ائين نه چئين جي آئون روز روز اچان وڃان پيو. پان کي ڪو پا گهرائي ڪو اچي پڇو نه ڪير ائين جي آئون روز. تون ڪير ائين ڪهڙي خبر نالو ڳڻ جي تون ڪير ائين. حضرت جبرئيل ائين نه چئين جي آئون فرشتن جو سردار اهيان هر روز اچان وڃان پيو. فرشتي پڇين ڪير چي آئون جبرئيل اهيان. تو ڀيرو ڪير اهي؟ چي مون ڀيرو جناب محمد رسول الله صلي الله عليه وسلم. معلوم ٿيو ته انسان سفر مٿي وڃي ته سفر مٿي ڀيرو ڪنهن کي رکڻو کپي، هڪڙو سفر نه ڪرڻو کپي. بهترين خاصو انسان جيڪو سفر لاء ڪري پاڻ لاء ڪري بهتر هئي ان کي ڀيرو سفر ۾ رکو. دروازو کولي ۾ اچي ٿو. فرشتا الله جي نبي عليه الصلوة والسلام کي مرحبا چين ٿا، welcome چين ٿا. پهلي آسمان مٿي حضرت آدم سين ملاقات ٿي ٿي الله جي نبي جي. پهلي آسمان مٿي حضرت آدم عليه الصلوة والسلام سين الله جي نبي جي ملاقات ٿي ٿي. حضرت آدم ۾ الله جي نبي جو پنڊ ۾ سلام ۽ ڪلام ٿئي ٿو. الله جي نبي کي حضرت جبرئيل چين ٿا هي تنهنجو پي آدم ري ان کي سلام ڪر. الله جا نبي حضرت آدم کي سلام ڪئي. ٻئي آسمان مٿي جڏهن چڙهيا ته عيد سلام ۽ ڪلام پڇي ۾ اچي ٿو ڪير؟ چئي ته آئون جبريل آهيان، تون ڀيرو ڪير آهين؟ مون ڀيرو الله جا نبي آهين. دروازو کولي ۾ اچي ٿو يعني پهلي دروازا بند هئا، ان جو مطلب هي جي پهلي دروازا کلا نه هئا. آسمان جا دروازا پهلي بند هئا. پاڻ سوال ڪري سگهون ٿا جي الله جي نبي عليه الصلوة والسلام آسمان مٿي ويو دروازو کولڻو پيو ته دروازو بند هو جنهن لاء ڪري کولي ۾ اچي ان جي عزت وڌي وڃي ٿي جي هي دروازا خاص مهمان لاء ڪري کولي ۾ اچي ٿا جنهن تنهن لاء ڪري هي دروازا کولي ۾ ڪين اچي ٿا. پوء ٻئي آسمان مٿي حضرت يحيٰ ۽ حضرت عيسيٰ سين ملاقات ٿئي ٿي. دعا سلام ٿئي ٿو. حضرت يحيٰ ۽ حضرت عيسيٰ پڻ ۾ ٻوء ماسات ڀاء هئا. حضرت يحيٰ ۽ حضرت عيسيٰ پڻ ۾ ماسات ڀاء هئا. پوء حضرت ادريس سين ملاقات ٿئي ٿي. پوء حضرت هارون سين، پوء حضرت موسيٰ سين، پوء حضرت ستين آسمان مٿي حضرت ابراهيم عليه الصلوة والسلام سين ملاقات ٿئي ٿي الله جي نبيء جي. ته ستين آسمان جو سفر الله جي نبي عليه الصلوة والسلام کي ڪري ۾ اچي ٿو. يعني اتي هڪڙو آکي آئون هن واقعي ۾ جانو جيڪو پاڻ کي مين سبق حاصل ڪرڻو اهو هي آهي جي الله عرش مٿي آهي. الله عرش مٿي آهي. ڪيئي مسلمانن جو عقيدو آهي نعوذ بالله جي الله هر جڳهه مٿي موجود آهي. هي ممبر رهيو آئون ممبر مٿي رهيس ني الله هيٺ رهيو. يعني هر جڳهه مٿي موجود آهي ان جو مطلب هي نه جتي به هر جڳهه مٿي الله موجود آهي. هي مسلمانن جو عقيدو آهي جيڪو نعوذ بالله شرڪي عقيدو آهي. جيڪڏهن الله هر جڳهه مٿي ويو ته ستين آسمان مٿي الله جا نبي ڪري نه ويا. ۽ گهر وڃي ڪري معصوم ٻچي کي پڇجان. جيڪو ننڍو ٻچو هوندو جنهن کي ڪڇندي اڃا ڪين اچي ويندو ان کي پڇجان الله ڪٿي آهي اهو آسمان سامهون آڱر کڻندو. پر افسوس اڄ مسلمانن جو ايترو گندو عقيدو آهي جو الله رب العالمين هر جڳهه مٿي آهي. الرحمٰن علي العرش استويٰ الله جو قرآن چئي ٿو رحمان عرش مٿي آهي. جيئن ان جي شان کي لائق آهي الله رب العالمين عرش مٿي موجود آهي. پوء حضرت موسيٰ ڇٺين آسمان مٿي الله جي نبي مٽين ٿا تڏهن موسيٰ روئين ٿا. پڇي ۾ آيو جي موسيٰ روئين ڪوري لاٿو؟ چي نبيء جي امت جا امتي منهنجي امت کان وڌاري جنت ۾ ويندا. روئان تنهن لاٿو. جي الله مون کي نبي بنائي ڪري هلائي، مون مٿي اوڇي ڄاڻي ايمان آندو، هن نبيء جا جيڪو امتي هوندا، منهنجي امتين جو وڌاري جنت ۾ داخل ٿيندا، روئان تنهن مٿي ٿو. پوء الله رب العالمين نماز جو تحفو ڏئي ٿو الله جي نبيء کي. نماز جو تحفو ڏئي ٿو. ستين آسمان مٿي الله جي نبي وڃن ٿا، پوء سدرة المنتهيٰ هڪڙي جڳهه آهي. سدرا چاوا جي ٻير جيڪو رهي ٻير جي وڻ کي منتها جنهن جڳهه جو اينڊ ٿي وڃي جنهن جڳهه جو اتي ختم ٿي وڃي ان کي چاوا جي انتها سدرة المنتها سدرة المنتها سودي حضرت جبريل الله جي نبي پيرا ويا اتي ڇڏي ڪري حضرت جبريل الله جي نبي کي فرمايو هاڻي مٿي مون کي پڻ اجازت ناهي اچي جي. وہ چاند پي جا ڪي لوٽ آئي، اتني سي ادا پي اترايا. اڄ ماڙهو چندر سوڌي پڄي ويا آهن. ان مطلب انهي کي فخر آهي. شاعر چئي ٿو، چندر مٿي پڄي ويا انهي کي فخر آهي، نبيء جي سواري نهاريو، الله جو نبي اتي پڳو جتي جبريل کي پڻ اجازت نه وئي. وہ چاند پي جا ڪي لوٽ آيا، اتني سي ادا پي اترايا. وہ عرش معليٰ قرب خدا سدره ڪي بلندي ڪيا جائي. الله جي قريب الله جي نبي عليه الصلوة والسلام کي جڳهه ملي. هاڻي هتي هڪڙو سوال پيدا ٿئي ٿو هي جيڪو الله رب العالمين هر جڳهه مٿي آهي ته پوء الله جو نبي آسمان مٿي ويو الله سي هم ڪلام ٿيو ڳالهه ٻولهه ٿي وچ ۾ پردو هو. هي پڻ ڪيئي مسلمانن جو عقيدو آهي جي الله جي نبيء الله کي روبرو فيس ٽو فيس ڏٺي. حضرت عائشه جي حديث آهي جيڪو چئي ٿو جي الله جي نبيء الله کي روبرو ڏٺي اهو انسان ڪوڙو آهي. بيشڪ الله جو نبي ستين آسمان مٿي ويو الله ڪوٺائين ڳالهه ٻولهه ٿئي. پڻ وچ ۾ پردو هو، الله رب العالمين کي الله جي نبي عليه الصلوة والسلام معراج جي موقعي مٿي ڏٺي تي نه ويو. الله جي نبي فرمايو، مون قلم جي آواز سو، جيڪو قلم جنهن سي لکيو تي ان جو آواز مون سو ڪنيس. جنهن قلم سي تقدير انسان جي لکاڻي تي انهي قلمي جو آواز الله جي نبي عليه الصلوة والسلام سو. جنت جو ديدار ٿيو، جنت ڏٺئين الله جي نبيء، جهنم ڏٺئين، پوء جهنم جي اندر جنهن انسان کي جهڙو جهڙو عذاب ٿيو ٿي، اي پڻ معراج جي موقعي مٿي الله جي نبيء کي ڏيکاري ۾ آيو. پوء الله جي نبي جڏهن پاڇا وريا، حضرت موسيٰ الله جي نبي کي پڇيائين. جي الله رب العالمين آن کي ڪهڙو تحفو ڏنائين؟ الله جي نبي موسيٰ کي چيائين، الله 50 وقتين جي مون کي نماز جو تحفو ڏنائين. منهنجي امت مٿي الله 50 وقتين جي نماز فرض ڪيائين. حضرت موسيٰ چيائين، الله جي نبي اڃا اوڇي ڪرائي چئو، مون کي انوڀو آهي. آن جي امت وارا، هي حضرت موسيٰ جو انوڀو هو. ايڪسپيرينس هو جي آن جي امت وارا 50 وقتن جي نماز پڙهي ڪين سگهندا. هاڻي ڇٺين آسمان وٽان وري الله جي نبي ستين آسمان تي وڃن ٿا. جيڪڏهن الله هر جڳهه مٿي موجود آهي ته ڇٺين آسمان مٿي نماز اوچي ڪرائي وڌائين الله جي نبي. ڇٺين وٽان وري ستين آسمان مٿي الله جو نبي ڪوڏي لاء ويو؟ هڪڙي لونڊي کي الله جي نبيء پڇين، ٻه سوال ڪيائين، جي الله ڪٿي، اين الله، الله ڪٿي آهي؟ واشار في السماء، ان آڱر سان اشارو ڪيائين جي الله آسمان مٿي آهي. پوء پڇيائين جي آئون ڪير اهيان؟ ان لونڊيء چيائين الله جا نبي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم. الله جي نبي فرمايو هي مؤمن آهي هن کي آزاد ڪري وجهو. ٻه سوال، الله ڪٿي آهي؟ آسمان مٿي. جنهن انسان جو ان سوال کان ٻيو سوال هوندو ته اهو انسان مؤمن نه ٿو ٿي سگهي. جنهن جو هي عقيدو آهي جي الله آسمان مٿي ناهي اهو مؤمن نه ٿو ٿي سگهي. قريرا الله جي نبي فرمايو هيء مؤمن آهي هن کي آزاد ڪري وجهو. ته الله جي نبي کي حضرت موسيٰ چيائين اڃا نماز اوڇي ڪرائي وجهو. پوء الله جي نبي ويا ڏوهه اوڇيون تيون وري ويا وري ڏوهه اوڇيون تيون ائين ڪري پستاليهن وقتين جي نماز اوڇي ٿي. الله جي نبيء فرمکي، الله جي نبيء پوء کي حضرت موسيٰ پڇيائين، اڃا اڃا ڪيترن وقتين جي نماز فرض ٿئي آهي؟ الله جي نبي فرمايو، پنجين وقتين جي. حضرت موسيٰ چيائين، اڃا اوچي ڪرائي اچ. خبر هئي جي پنج ٽائيم ڪنه پڙهي سگهي. باقي ائين جي اڃا نبي ويندو رهيو ته اهو جان ڇٽي. پنج وقت جڏهن رهي، حضرت موسيٰ چيو، الله جي نبي اڃا اوچي ڪرائي اچو. الله حقيقت اها پنجا وقتين جي جيڪڏهن پاڻ مٿي فرض ٿي وئي هئي ته پنج ٽائيم پاڻ نٿا پڙهي سگهون. الله جي نبي چيو، هاڻي مون کي شرم اچي ٿي. پوء الله رب العالمين فرمايو، منهنجا نبي! مون پهرين پنجاهه وقتين جي نماز فرض ڪئي هئي. اوڇي ڪري ني هاڻي پنجاهه وقتين جي پنج وقتين جي ڪري وڌي آهي. پر منهنجا ٻول لا تبديل لڪلمات الله، الله چئي ٿو منهنجا ٻول ڪڏهن چينج نه ٿا ٿين. آنجي امت وارا پنج وقت جي نماز پڙهندا آئون پنجاهه وقتين جو ثواب ڏيندوس. پڙهندا پنج وقت. پر جيڪو مون پهرين 50 وقت لکي ڇڏيا هئا، آجي چوڻ تي اوڇا ڪرايا، پر منهنجو هي فيصلو ڪڏهن بدلي نه ٿو ٿي سگهي. پنج وقت جي نماز پڙهندا 50 وقتن جي نمازن جو آئون ثواب عطا ڪندس. هي تحفو الله جي نبيء کي الله رب العالمين معراج جي موقعي مٿي ڏنو. ان نماز کي اڄ پاڻ ڀلي نه ويٺا آهيون. نماز مسلمان جي معراج آهي. معراج جو ڪهڙو مطلب؟ جي معراج الله جي هي حديث ناهي پڻ معراج مٿي الله سي ملاقات ٿئي الله جي نبي جي نماز ۾ پڻ الله سي ملاقات ٿئي ٿي پنج ٽائيم. اقرب ما يڪون العبد وهو ساجد انسان مڻيا اوڏو الله کي سجدي جي حالت ۾ وهي ٿو فاڪثروا الدعاء الله جي نبي فرمائي جڏهن اوهين سجدي ۾ هئو ته وڌاري الله وٽان دعائون گهرو. سجدي ۾ ۽ الله کي وڌاري اوڏا ۽ قريب هئا ته نه معراج جي واقعي ۾ جانو پان هڪڙو سبق ئي کڻي وڃو جي الله جي ذات هر جڳهه مٿي ناهي الله عرش مٿي آهي ئي کڻي وڃو ني هي عقيدو رکو ني ٻين سوڌي هي پيغام پڄايون جي الله رب العالمين جي ذات جيئن ان کي لائق آهي، الله رب العالمين ستين آسمان مٿي عرش مٿي الله رب العالمين جي ذات آهي، الله جو علم، الله جي طاقت، الله رب العالمين جي علم جي اندر هر چيز موجود آهي. الله جو علم سڄي دنيا جي اندر موجود آهي، الله جي طاقت هر جڳهه مٿي موجود آهي، پر ذات جي اعتبار سان الله رب العالمين جي ذات ستين آسمان مٿي عرش مٿي آهي. ته معراج وارو واقعو هڪڙو مختصر شارٽ ڪٽ ۾ پاسو انشاء الله ان جو ٻيو باب پان سڻنداسين وري ڪري لاء ٽائيم ختم ٿي چڪو آهي ڪئي اڃا چيزون ان حوالي سي باقي هين ته معراج جي ان واقعي ۾ جانو پان کي ڪئي عبرتون ۽ سبق مليندا رڳو واقعا سمجهي ڪري سڻي ڪري واه واه ڪري ني پان نه وڃون بلڪه انهي واقعي ۾ جانو پان عبرت حاصل ڪيون الله جي نبي عليه الصلوة والسلام جي سيرت پان سمجهون. هڪڙو غزل پڙهي ڪري ان واقعي مٿان منهنجي تقرير کي ختم ڪيان ٿو جي الله جي نبي کي حضرت جبريل الله جي نبي وٽ هلائين جي الله جي نبي کي ستين آسمان مٿي ڪوٺي اچو ان مٿان هڪڙي شاعر پڻ جي انداز ۾ چيائين. حڪم ٿيو جبريل کي آڻيو عربيء کي مٿي. روبرو مون سان ملي محبهي منهنجو الله محبهي منهنجو شان شوڪت سان وڏي سوار ٿي براق تي اڄ سڌو مون ڏي اچي محبهي منهنجو الله محبهي منهنجو. ٿي زمينن کان پري، سير عرشن جا ڪري، سير عرشن جا ڪري. ٿي زمينن کان پري، شهر عرشن جا ڪري. تان ته سندن هينئڙو ٺري، دعائون دلبر هت گهري. جهول خوشين جا ڀري، پوء واپس اتان وري محبهي منهنجو الله محبهي منهنجو. حڪم ٿيو جبريل کي، آڻيو عربيء کي مٿي، روبرو مون سان ملي، مون بهي منهنجو. ڪاڻ جنهن جي اطاعت لا، جڳ سڄو مون اهو آ خلقيو. اڄ اچي پيو هت اهو، جنهن جو ثاني نه ٻيو. مون اڃا پيدا ڪيو، مون بهي منهنجو، الله مون بهي منهنجو. صديق صدقو ذات تان، هن سندي هر لات تان. صديق صدقو ذات تان، هن سندي هر لات تان. اي بجير هر بات تان، معراج واري رات تان، ات مليل سوغات تان، اي نبيء جي نعت تان، محبهي منهنجو، الله محبهي منهنجو. حڪم ٿيو جبريل کي، آڻيو احمد کي مٿي، روبرو مون سان ملي، محبهي منهنجو، الله محبهي منهنجو. الله وٽ دعا ته جيڪي چيو ان مٿي الله پاڪ سڀني کي عمل ڪري جي توفيق عطا فرمائي. الله پاڪ کي ان واقعي ۾ جانو عبرت حاصل ڪري جي توفيق عطا فرمائي. جيڪو بيمار آهي الله انهي کي شفاء ڪامله عاجل عطا فرمائي. دنيا جي اندر عالم اسلام ۾ جيڪو مسلمان پريشان آهي الله انهي جي پريشاني کي دور عطا فرمائي. جيڪو الله کي پيارا ٿي چڪا آهن الله انهي جي مغفرت عطا فرمائي. الله جنهن سڌي پاڪ کي زنده رکي اسلام ۽ ايمان جي حالت ۾ زنده رکي. موت اچي ته ڪلمه شهادت جي حالت ۾ موت اچي. آمين. والسلام عليڪم.